السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ کا ذکر سب سے بڑی چیز ہے. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. لا الہ الا اللہ وحدہ لا شریک له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا حول ولا قوة إلا بالله. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.